شرفمندیں چاروکاں، گپ ایش انت، من ہاں آصف بلوچ۔ او منظور بلوچ حاضر ہیں۔ شرفمندیں چاروکاں، انچو کہ شما زانے کہ ہر سال 8 مارچ ءَ وومن ڈے منائینگ ءِ باقاعدہ یک پریکٹس ایں، ادا جاری ایں، بلے اے رندا کہ استیں پریکٹس ءَ چون عجیب ٹلٹ آت، یعنی مطلب دو اسکول آف تھاٹ مختلف بیانیہ دیگ ءَ ہاں ایشی بابت ءَ۔ تو مرچی ما شمارا گوں گپ جناں ہمیشی بابت ءَ کہ چوشیں بلائیں پیمانہ ءَ کہ استیں ایشی پروپیگیشن بوگ ءَ، آیا بنیادی طور ءَ کانسپٹ سوسائٹی ءِ کلیئر ایں یا نہ ایں، یا ایشی باقاعدہ انجینئرنگ ایں۔ تو پروفیسر صاحب، اے کہ وومن رائٹس، وومن ڈے، وومن رائٹس ءِ بابت ءَ چونیا مطلب ملک ءِ توکا ہر 8 مارچ ءَ سیاسی جماعت، سماجی تنظیم، ہیومن رائٹس آرگنائزیشن مختلف منائینگ ءَ ہاں یک دومی ءَ گوں۔ بلے اے رندا مطلب ٹو اسکول آف تھاٹس دیما اتکگاں، یک گپے دیما اتک کہ استیں ماروی سرمد ءِ، منی خیال ءَ جنی آدم ءِ نام، ہائی یک اسٹیٹمنٹ آتا۔ آئی نریٹیو اے بوتا کہ جی منی جسم منی مرضی۔ اور ایشی ءَ دومی اسکول آف تھاٹ ءَ کہ استیں باز مختلف اندازہ گتا اور مختلف سیاسی جماعت چاہے قومی لیول ءَ اور صوبائی سطح ءَ آئی مطلب وومن ڈے ءِ سپورٹ ہم کنگا ہاں، بلے کل کر انٹرپریٹیشن آگا دیما نہ کہ وقتاً تو اے صورتحال چو دیما آگا ایں، یعنی یک اسکول آف تھاٹ گوشگ ءَ ان ٹرمز آف مطلب انچو انٹرپریٹیشن بوگ ءَ کہ آ اے اسٹیٹمنٹ ءَ ان ٹرمز آف سیکس زورگ ءَ ہاں۔ دومی نیمگ ءَ اگر ما چاراں کہ فرض کن ما ظاہر ہے درائیں مسلمان آں اور یک تو مارا گوں اسلام ءِ کانسپٹ ایں، دومی کہ استیں مئے معاشرتی کانسپٹ ایں، مارا گوں دوہینانا کہ استیں ما محسوس کنگا ایں کہ اگر مارا انفارمیشن استیں تو دوہیں پہلوآں مطلب وومن ہرچی کہ رائٹس استاں، منی خیال ءَ تک، مطلب، تقریباً مئی مخلوق ءَ رستگاں۔ ما سوائے ہما چیز کہ معاشرتی طور ءَ کوہنیں پریکٹس بوتگاں، آئی نسبت ءَ مرچی باز بلائیں تبدیلی ایں۔ یعنی آ اسٹیٹمنٹ اگر فرض کن ما قرآن پاک ءِ نیمگ ءَ ریاں تو آ اودا ہم بالکل کانسپٹ کلیئر ایں کہ وومن رائٹ ہرچی کہ ریکگنائز کنگ بوتگاں، ایون انہیریٹنس ءَ تک وومن ءَ، بلے معاشرتی بازیں جاگہ ءَ اگر فرض کن ایشان انکار کنگ بوتا تو ہیومن رائٹس آرگنائزیشن بازیں جاگہ ءَ شر رول پلے کنگا، آگاہی مہم است نا۔ تو شما چون محسوس کنگ ءَ کہ اے دوہیں اسکول آف تھاٹ چے کنگا اور سماج ءَ را چے پیغام دیگ لوٹگا ایں؟ آصف جان، شما ہرچے وڑ کہ گپ ءَ چے کرتگ ایں۔ اولی گپ ایش انت کہ اے درا سینیریو بلوچستان مائنس۔ صحیح۔ بلوچستان، بلوچستان جنی آدم، آئی مسئلہ بنیادی چی ایں؟ بچار مسئلہ تے بھی، اے نہیں کہ نہیں، لیکن تو پرائرٹی دے کہ کجام مسئلہ کل پیش اول بقائے مسئلہ بھی۔ ہاں۔ ظاہر انسان درا تاریخ ءَ چارے، اولی مسئلہ بوتا بقائے۔ رندا کہ استیں کہ سوسائٹیز ڈیولپ بوتا یا میل ڈومیننسی اتکا، اے انکار و کس سر نے کہ میل ڈومیننسی ہستیں، ہر جاگہ ہستیں۔ من، ہمے مسئلہ اے بوتا، ہمے نبشتوک، رائٹر، پروفیسر، زانتکار، سیاستدان نے المیہ اے بوتا، آ منافقت کرتا۔ آ فورم ءَ کہ مائک پچیں، آئی ہبر دگریں۔ مائک کہ آف بی، آئی گپ دگریں۔ راست کس نہ گوشی۔ یعنی قول و فعل تضاد تئی مطلب۔ بالکل کلیئر ایں۔ مطلب منی لبرلزم ہم منافقت ایں، منی روشن خیالی ہم منافقت ایں۔ من آ برا نہ کناں کہ آ برے ضرورت ایں۔ دومی جی اے چارگ بی، آیا بلوچستان توکا کہ است جنی آدم ہستیں، ایشانی مسئلہ چی ایں؟ اے تو گریوگ ءَ ایں۔ اے وتی کہ استیں، ایشانی چک نہ غائب آں، ایشانی بارو ایشان ڈس نے۔ اے ہبر کس نہ کنگ ءَ۔ بلوچ یک سماجی کارکن ایں، آئی لائن سر موجود ایں، پنجگور ءَ چیں۔ آئی گوں حال احوال کناں۔ السلام علیکم ثناء اللہ صاحب۔ وعلیکم السلام۔ صائمہ بلوچ، ما پروگرام ءَ شمارا وشات گوشاں۔ انچو کہ ہر سال ءَ 8 تاریخ وومن ڈے حساب ءَ منائینگ بی، بلے اے سال ءَ عجیبیں نریشن دیم ءَ آتاں کہ دو اسکول آف تھاٹ دیم ءَ آتگاں، یکے گوشگ ءَ کہ استیں منی جسم منی مرضی، آ دومی انٹرپریٹیشن کنگ ءَ، دومی مخلوق، آ حساب شما چے محسوس کنگ ءَ کہ اورینٹڈ ایں، انجینئرڈ ایں یا واقعتاً وومن رائٹس نی بابت ءَ ویدا وائلیشنز استاں؟ سر، منی جسم منی مرضی ءَ، منی خیالاں ایشی ءَ غلط زورگ ءَ آیاں۔ اگر ایشی ءَ ما بچاریں، اے چوشیں گپے نہ ایں۔ جی۔ بلے یک مردمے کہ یک گپے جنگ ءَ ایں، منی جسم منی مرضی، ایشی ءَ شما پازیٹیو بچارے، اگاں ایشی ءَ ما پازیٹیو چاریں گڑا منی خیال ءَ اے چوشیں بلائیں گپے نہ ایں۔ منی جسم منی مرضی مطلب اے نہ ایں کہ من ہرچی کار کناں منا اجازت ایں۔ اسلام ءِ دائرہ ءَ منی جسم منی مرضی۔ مطلب منی سرا غلطیں کار مہ بی۔ اے چوشیں گپے نہ، بلے مئے ملک ءِ تہا ایشی ءَ یک ہنچیں ایشوے جوڑ اش کتا کہ ما ایشی ءَ گندگ ءَ چہ سک باز افسوس بی۔ مارا باز افسوس بی۔ یعنی شما محسوس کنگ ءَ، شما اے گوشگ ءَ کہ اے اسٹیٹمنٹ ءِ مطلب ایش کہ من وتی ڈیسیژنز باید وت بکناں۔ سر، ڈیسیژن من وتی وت کناں، منی سرا غلط کار مہ بی نا۔ جی۔ کاروکاری منی سرا مہ بی۔ جی۔ مئے بلوچستان ءِ تہا اگاں ما وتی گونڈواں، وتی زالبولاں بچاریں، 12 سال، 13 سال کی بی سورش دیاں۔ سورش کہ دیاں، گڑا لازمی زہگش بی۔ آ نابالغاں آہاں زہگ دیاں، غلط بوگا ہے زالبولانی۔ جی۔ او ادا بلوچستان ءِ پرسپیکٹیو ءَ شما چے محسوس کنے کہ مئی ہرچی کہ وومن سیگمنٹ ہستیں، ایشانی ہرچی کہ ڈیٹرمنڈ رائٹس ہستاں، قرآن و سنت ءِ حساب ءَ یا کانسٹیٹیوشن ءِ حساب ءَ یا مئی سوسائٹی ءَ اے واقعتاً اویلیبل ءَ مئی وومن ءَ؟ میرے خیال ءَ لائن ڈراپ بوت کہ، جی۔ پروفیسر صاحب، صائمہ شریں گپے جنگ ءَ، گوشی کہ استے آ پرسپیکٹیو کہ ایشی ءَ زورگ بوگا ہے، بنیادی کانسپٹ آ نہ ہے، مطلب بنیادی گپ ایش کہ مطلب ما فیصلہ ہانی توکا ظاہر ہے ہیومن بینگ تو ہستن نا۔ بالکل۔ بے شک پڑھا لکھا ہے باں، مباں، سوسائٹی وتی۔ ہرچی پیغمبر اتکا، ہرچی فلاسفرز اتکا، ہرچی ریفارمسٹ اتکا، ریولوشنری مردم اتکا، کئے ودی کرتا؟ ہاں۔ مات ودی کرتا۔ ظاہر ہے۔ مات کئے؟ تو مات انکار چون کنے؟ جی۔ آئی کنٹریبیوشن بغیر آیا تبدیلی آیت کرت کن؟ ہاں۔ فرض کن ما ادا کارل مارکس ءِ گپے کناں یا دگہ مزن شخصیت، آئی بجا آئی جنی آدم نہ بوتا۔ ہاں۔ اگر آ نہ بوتا تو گڑا اے ہم نہیں۔ مطلب، تئی گوشگ ءِ مطلب ایش کہ آئی سپورٹ نہیں۔ مات ءِ شکلا، گوار ءِ شکلا، مطلب اگر لوگی تئی ءِ شکلا۔ مات، تئی گوار، تئی جنی آدم ترا سپورٹ نہ کن، تو ڈن ءَ ہچ کرت نہ کنے۔ ہاں، بالکل حقیقت ہے۔ دنیا آئی تھا سپورٹ۔ ہاں، باز بلائیں چیزے۔ اگاں من اے سمجھی کہ اگر تو مارکس یا اے وڑ ہرچی کہ بوتا مردم، ایشانی لوگی یا آ کہ ہر کس کہ بوتا، آئرا تو مائنس بکا تو اے شخصیت ہم نہ بی۔ ہاں۔ تکلیف کئے برداشت کنت؟ آ، صحیح۔ ہمیں جنی آدم کنگا ہے۔ آئی چک مرگا ہے۔ آئرا تکلیف رسگا ہے۔ ہاں۔ تو چون مطلب بھی تو عجیب مضحکہ خیز گپے، من حیران ہوں، 21ویں صدی ءَ اے گپے ضرورت است۔ ہمے بلوچستان ءِ توکا، ہمے بلوچستان ءِ توکا 10 سال رند، 20 سال رند، 30 سال نہ، رند، بلوچستان جنک آدمی منا، 21ویں صدی ءَ بلوچستان ءَ ما کجا سمجھگ ءَ؟ واقعتاً ما 21ویں من تو سمجھا، ہما کہ استے تنیگی تو نومیڈک لائف ہے۔ ہاں۔ اما تو تہذیبی یا ارتقا ہم نہ کرتا۔ ہاں۔ من ہمیں گوشگا ہوں 30 سال پیش ادا جنی آدم وانگ کہ استے گنجائش نہ ات۔ ہاں۔ نوں تبدیلی آئے گئے۔ نوں تئی کہ استے چک ہم وانگ ءَ ایں۔ تو آئرا کہ استے، آ کہ استے نہ صرف اے کنگ ءَ بلکہ سرکاری ملازمت ہم کنگ ءَ ایں۔ ہاں۔ پرچی کہ نوں وقت ضرورت ہے۔ صحیح۔ یک مردم کہ استے تئی درا سوسائٹی، یا فیملی چلائینت نہ فیڈ کرت نہ کن۔ ہاں، ظاہر۔ نوں پرچے ضرورت ہے؟ آئی تنخواہ شر ایں۔ صحیح۔ آ کہ ترا فیڈ کنگ ءَ ایں۔ جو۔ آ تئی واسطہ کار کن، تئی چکا سنبھال، تئی درا، تئی واسطہ مطلب ملازم کار کنگ ءَ ایں۔ آ صحیح ہے، لیکن آئی رائٹ ءِ ہبر کئیت، اودا منی غیرت۔ اچھا، غیرت ہم ڈیفائن نہ ہے نا۔ کہ آئی مطلب چے کانسیپٹ ہے؟ غیرت مراد چی ہیں؟ ہاں۔ اور اے ہم زیادتی من اے سمجھگا ہوں کہ تننگی ہمیں سوسائٹی یا بلوچ سوسائٹی یا شر مردم اتکگاں یا شر شیرزال اتکگاں، لیکن المیہ بوتا کہ آئی فیملی سپورٹ نے۔ تننگی آئرا فیملی سپورٹ نے، تو بغیر جنی آدم و بغیر سوسائٹی تبدیل کرت نہ کنے، نہ بی، نہ بی۔ یعنی پاسیبلٹی نہیں کہ سوسائٹی سروائیو تو جاہل ہے، اے وجہ جاہل ہے کہ تئی مات پڑھا لکھا نہیں، وانوک نہیں، وانندہ نہیں۔ اگر تئی مات پڑھا لکھا ہے بھی، یقیناً مطلب، شیکسپیئر قول ہے، "Give me a good mother, I will give you a good nation." تو منا یک شریں مات دے، ما ترا کہ استیں یک قومے دات کناں۔ بلے ادا کہ استیں ایشانا، یعنی تئی گوشگ ءِ مطلب ایش کہ ڈیلیبریٹلی کنفیوز کنگ بوگا ہے اے کانسیپٹ۔ بالکل کنگ ہے۔ یعنی دو اسکول آف تھاٹ انچو کہ ابتدا دیما تاں، یکے لبرلزم ءِ دعویدار بوتا ہے، دومی اوشتا کہ جی۔ سوسائٹی آ میل ڈومیننسی توکا میل آ ہم رائٹس نے۔ تئی ادا بلوچستان تو سردار نواباں ہم آ رائٹس نے۔ تو اے اول مسئلہ تو آ جدا ہیں۔ تو اگہ ایشان جدا کنے، منی خیال آئی نقصان جنی آدما بی۔ ایشانا ہوار کہ استے جدوجہد کنگی ہے۔ اور اما وتی زندگی یا اما وتی خلق ءَ رواں، اودا تو چارے تئی مرد جنین اوار کار کنگ ءَ۔ لابی صورت ءَ۔ اور کشت و کشاری صورت ءَ۔ اور آپی صورت ءَ، ہر صورت ءَ کہ ہستے جنی آدم تئی گوں ہوار ایں، تئی پارٹنر ایں۔ ہاں، پارٹ اینڈ پارسل ایں۔ ہاں، اچھا، لوگ ہم سنبھالے۔ تئی گوں کار ہم کنگ ءَ، ترا فیڈ ہم کنگ ءَ۔ بحیثیت انسان چون جدا بی؟ اے منی خیال ءَ، منی ذاتی رائے، تقسیم ہی غلط، جینڈر ڈسکریمنیشن۔ پرچے ہما اے ہبر کنگ ءَ ایں؟ اے دورا ہما شعور ہم ہبر کنگ ءَ ایں، ہما کہ است 21ویں صدی ترقی ہم ہبر کنگ ءَ ایں اور ڈسکریمنیشن ہم کنگ ءَ ایں۔ اے وتی جاگہ غلط سوچیں۔ منی ذاتی رائے۔ اگر دومی زانگ تانیہ بلوچ جرنلسٹ ایں، کراچی ءَ لائن سرا ایں۔ تانیہ بلوچ، السلام علیکم۔ وعلیکم السلام، چونے شما واجہ؟ بی بی چے حال اے؟ ما شمارا پروگرام ءَ وشات گوشاں۔ مئی مرچی پروگرام ءَ وومن ڈے ءِ بابت ءَ، بلے یک کنفیوزنگ نریٹیو دیما آتا ہے، منی جسم منی مرضی اور دو سکول آف تھاٹ ایشی سرا باقاعدہ ڈیبیٹ کنگ آیاں۔ شما چے محسوس کنے کہ determined rights of the women واقعتاً مئی مخلوق ءَ اویلیبل ہستاں یا نہ؟ پچر ما اگر بحیثیت یک جنین حیثیت، جرنلسٹ حیثیت گپ بکناں، تو میں بلوچ روایت و ثقافت، مطلب، منی خیال ءَ دنیا ءِ توکا مثال نیست۔ پرچا کہ ما کہ کار واسطہ ڈنا درکایاں، ما پاکستان مختلف میڈیا ءِ توکا چاراں، مختلف دگہ جو صوبہ ءَ چہ تعلق ہستیں، آئی توکا اور بلوچستان ءَ آئی توکا باز فرق ہے نا۔ ہمیں وجہ چہ کار کنگی واسطہ بینگ اے فیمیل منی واسطہ کدی، ایون میڈم نرگس بلوچ بلوچستان ءِ اولی پہلا جرنلسٹ، لیڈی جرنلسٹ ایں۔ آئی بھی اکثر ہمیں گپ بوتا کہ میں جو روایت و ثقافت ہے نا، آ مارا الاؤ کنا کہ ما کار بکناں۔ مئے واسطہ کوئی بینگ اے فیمیل مئے واسطہ کوئی مشکل نیست ہے۔ ادا محرومیانی ذکر مردم ما بکناں تو زیادہ بہتر ہستیں کہ ڈیرہ بگٹی توکا ما بچاراں انگا بھی جنیں آدم جو ہستیں آ مئے دار سرا ورگ گرادگا ایں۔ یا ما اگر لسبیلہ ءِ حوالہ گپ کناں تو آودا بھی یک جنکے واسطہ وانگے واسطہ اگر کراچی یا کوئٹہ روتے تو آئی واسطہ باز مشکلات ہستاں۔ ہمیں یہ مارچ ءِ حوالہ چہ منی خیال ءَ اے ایشانی گوما مینجمنٹ ءِ پرابلم ایشانی گوما بوتا۔ پرچا کہ یہ جب شما یک جلسہ جوڑ کنے، آئی توکا ڈفرنٹ تھاٹس آف اسکول مردم کایاں نا۔ ما یک چیز ءَ دگہ پیم چارگا اور شما ہما چیز ءَ دگہ پیم چارگا ہے۔ تو منی خیال ءَ ایشانی واسطہ پرابلم کم ہمے بوتا کہ ڈفرنٹ، مطلب، منی واسطہ اگر آزادی ہے، مطلب ایشی کہ ما آزادی ہے کہ ما وتی کار بکنی، وتی چادر اور چار دیواری توکا، تو آ منی واسطہ ہچ پرابلم نیست۔ لیکن بی بی، مگر اگر ما ادا آزادی من شمارا مقصد، ہیلو۔ اے جست کناں کہ شما یک نیمگا گوشگا ہے کہ بلوچ روایتانی مطابق ہمے سوسائٹی مثالی ہے، دومی جاگہ شما محرومیانی گپ کنگا ہیں، تو اے تضاد ہیں کہ آیا اے کہ محرومی ہستیں بلوچ سوسائٹی پیداوار ہے یا اے پیداوار دگریں، دگہ قوت ہستیں کہ آ اے سوسائٹی ءَ؟ منی خیال ءَ یہ مئے سوسائٹی پرابلم نیست ایں، بلوچ کلچر پرابلم نیست ایں۔ پرچا اگر ما شمئے گوما گپ کنگا اوں ڈیرہ بگٹی ءَ تو یقین کن کہ مئے جو اسمبلی توکا جنین نشتگاں، آ ہم ہمے گپ کناں کہ مارا جو ہستیں موقع نہ ملی۔ تو ادا مئے موقع ءِ وسائل کمی ہستیں، مجبوری ہستیں، مئے کلچر منا نہ لگی۔ من جو وتی ایکسپیرینس شمارا گوشگا اوں کہ مئے کلچر، مئے اقدار، مئے ثقافت، آ مارا بالکل بھی الاؤ نہ کاں۔ منی جو تعلق ہستیں، آ گڈانی ءِ کسانیں گوٹ ءَ چہ ہستیں۔ اور مئے کرا جب ما رواں وتی گوٹ ءَ تو ما مرد جنین دوئیں دست دیاں سلام کناں۔ تو مئے کرا منی خیال ءَ کہ کوئی انچیں چیز نیستی کہ ما بگوشی کہ مئے کلچر مارا الاؤ نہ کاں، مئے کرا وسائل کمی ہستیں۔ مئے کرا اشیں کہ دیما آئیگی واسطہ ادا جنین چے بلوچستان دے توکا مرد بھی وتی حقوق واسطہ ہمکا گپ کنگا آیاں۔ تو مئے پرابلم جو ہستیں ریسٹ آف پاکستان ءَ چہ کمے ڈفرنٹ ہیں۔ بلے بی بی، یک دگہ سوالے ہم ہستیں کہ 8 مارچ ءِ بابت ءَ مختلف سیاسی جماعتاں اعلان ہم کرتگ ات، بلے چوشیں چیز بلوچستان ءَ گندگ نہ بوتگ، ہچ قسم ءِ پروگرام دیما نیاتگ کہ اودا وومنانی رائٹسانی بابت ءَ گپ بی اور ڈیٹرمنڈ، مطلب، رائٹس ہما کہ وومن محسوس کنگ ءَ، چونکہ شما محسوس کنگ ءَ کہ اے ٹائم ءَ شما، مطلب، اگر ما ون بائی ون بچاراں نا، کہ شما چے چے محسوس کنگ ءَ کہ اے ٹائم ءَ را کہ مئی کلیں سوسائٹی ءَ، ہرچی کہ بلوچ مخلوق سوسائٹی استاں، مئی جنیں آدمانا چے چے اویلیبل نیستاں، محرومی چے آں؟ دیکھیں، بچار محرومی ما اگر بچاراں تو محرومی یک لسٹ ہستیں۔ جی۔ اور کوئی بھی گورنمنٹ آتا، ما کدی نہ دیستا کہ کوئی چیزیں پازیٹیو چیز بچاری کہ آ بلوٹی کہ میں وتی جنینانی واسطہ بکناں نا۔ نوں شما بچارے کہ میں ہزارہ کمیونٹی کوئٹہ ءِ توکا آ اگر ما بچاراں ایز کمپیئر ٹو ما دگہ علاقہ ان توکا ما مشکے آواران ءِ گپ کناں یا دگہ ایریا ءِ گپ کناں، جی۔ آ نسبتاً، آئی اے نیست کہ صلاحیت ءِ توکا کمی ہے۔ کمی مئے کرا استیں موقع فراہم کنگ ءِ واسطہ۔ یس، ما اے چیز ءِ توکا واقعی اپریشیٹ کنی کہ لہتے سیاسی جماعت، انچو کہ مئے بی این پی مینگل استیں اور نیشنل پارٹی استیں، آ پدا بھی کا موقع دیاں کہ شنی جنیں آدم کایاں اور آ ڈیبیٹ کناں۔ جلسہ ءِ توکا اے بھی ما گوشیں یک باز پازیٹیو قدم استیں کہ آ شنا اکا حصہ دیاں، مگر آئی ءَ چہ دیما ہچ بھی نیستیں، آئی ءَ چہ دیما ہچ نیستیں۔ باید ہے کہ ما ایجوکیشن ءِ سرا کار بکناں۔ بچار ما جب لکھگا بوتگوں انسپائرنگ اسٹوری ءِ سرا، تو منا اے چیز باز افسوس بو کہ مئے پرائمری ایجوکیشن ءِ سرا وومن گرلز ایجوکیشن ڈراپ بیگ ءَ ایں۔ بی بی، شما چے محسوس کنے، جنی آدمانی موبلائزیشن ءِ واسطہ چے سورس ءِ ضرورت ہے؟ چیا کہ مئی سوسائٹی ءَ یک تو پولیٹیکل پارٹیز، سماجی تنظیم، ہیومن رائٹس آرگنائزیشن، مطلب، ذمہ داری ہمیشہ نہیں کہ موبلائزیشن اے بکناں، بلے چوشیں موبلائزیشن ہم دیما ہاگا نہیں کہ مئی مخلوق وتی رائٹس آنا بزاناں۔ شما چے محسوس کنے کہ ایشی واسطہ چے کنگی؟ من ایشی اضافہ کناں کہ آیا پارٹیزاں توکا حساسیت موجود ہے؟ شمارا انٹرپٹ کنی، جی۔ مگر وتی گپ کنی، بینگ اے تانیہ بلوچ، ما وانندہ ہوں، ما یک نیوز پیپر توکا کار کنگا ہوں، ما وتی میگزین کشگا ہوں، مگر باید ایں گورنمنٹ منا سپورٹ بکاں۔ آ سپورٹ منی کرا نیستیں۔ منی کرا ڈگری ہستیں، منی کرا تعلیم ہستیں، مگر منی کرا موقع نیستیں۔ اگر شما منا موقع نہ دئے، تو ما اگر دگہ صوبہ نی گپ بکناں، پنجاب ایں، سندھ ایں، کہ ایون کے پی کے ہستیں، آ اے چیز سرا کار کنگا آں۔ مئے جو ہستیں، آ یا معذرت لوٹیں کہ انچیں نشتگاں کہ آ اگر وت سیٹانی سرا اتگاں تو اشانی وتی فیملی تانیہ بی بی، بلے سوال ہمیش، مئی سوال ہمیش کہ ہرچی کہ ریسٹرکشن شما محسوس کنگا ہیں، اے ایشانی واسطہ اسٹرگل ءِ ضرورت ہے، چونکہ شما گوشگا ہے کہ گورنمنٹ چہ شمارا اے ضرورت ہستیں کہ شما یہ ڈیمانڈ پورا بکن کہ شمارا سیکیور کن مختلف پہلوانی بابت۔ تو مطلب شما چے محسوس کنے، انیشیٹو چون زورگ بہ بی ایشی بابت؟ ما گوشی کہ مئے واسطہ بچار یکی تو ای لرننگ پروگرام ہے، مئے بلوچستان توکا یہ مشکل ہستیں کہ روگ آئیگے مسئلہ ہستیں۔ جی۔ نوں شما دیست کہ بلوچستان یونیورسٹی انچو واقعہ بوتا، جی۔ کہ آئی توکا دگہ مئے واسطہ مشکل بیگ ءَ کہ، جی۔ پیرنٹس الاؤ بکناں وتی جنکا کہ آ برواں دور ءَ بواناں۔ بایدیں گورنمنٹ انچیں گرلز ہاسٹل دیما بیاری، جنکانی واسطہ انچیں اسٹیپ بزوری، اسپیشلی ما گوشی کہ کوئی انچیں بل پاس بیگ لوٹی کہ آئی توکا یک فنڈ اسپیشلی مخصوص بہ بئی کہ آ چیز، اے چیز سرا کار بکناں۔ ما ڈفرنٹ این جی او حوالہ چہ شمارا گپ گوشی کہ ما ایشاں گوشی کہ شما پرچا کار نہ کنے بلوچستان ءَ، جبکہ ما شمارا ایک مثال دئیں کہ امریکن ایمبیسی اگر شما وانے کوئی بھی پروگرام تو آئی توکا لکھتا سندھ اور بلوچستان۔ تانیہ بی بی، یک سوال ایش ایں کہ ہر سال بولان میڈیکل کالج ءَ، چاہے بولان میڈیکل یونیورسٹی ہے، بلوچستان یونیورسٹی ہے، سردار بہادر خان وومن یونیورسٹی یا مختلف ملک ءِ یونیورسٹیاں مئے جنیں آدم وانگا ہاں، او ماسٹرز کناں، پروفیشنل اسٹڈی کنگا ہیں، ٹیکنیکل اسٹڈی کنگا ہیں، بلے چوشیں رزلٹ دیما ہاگا نہ، women are not in movement in the society. They are, they are. مگر ما ہمے شمارا گپ کنگا ہوں کہ اگر شما منا موقع نہ دئے، جی۔ تو منی کرا ڈگری بہ بئی، ہمے شمئے سوال ءِ توکا شمئے جواب ہستیں، ما کجا برویں؟ ہمے وتی ڈگری ءَ ما آس ءِ توکا مان بکنی یا ما ہمے ڈگری ءَ بنندی بی بی، اما اے چارگ ءَ اوں بلوچستان ءِ توکا کہ نوں بی ایم سی ءِ مسئلہ بی یا دگہ مسئلہ ہستیں، ادا مسنگ پرسنز آنی مسئلہ ایں، ادا اے جہد تو بلوچ جنی آدم وت کنگا ایں، اے اسٹرگل آ وت کنگا ایں۔ اور نوں اے مطلب ہمے واسطہ من گوشگ شر نہ ایں کہ یک وزیر تعلیم وتارا سردار گوشی اور آ گوشی کہ بھائی شما پرچے اتکگے یا شما جنی آدمے۔ آ ٹائم ءَ دو ایم پی اے کہ ہستیں، شما کہ پارٹیز آنی گپ کرتا، آ نندوکاں، لیکن آ جنی آدماں سپورٹ نہ کاں، سردار ءَ را سپورٹ کنگا ایں۔ گڑا اے وڑ ریپریزنٹیٹیو فائدہ چی ایں؟ بچار، مئے المیہ واقعی اے ہستیں کہ نہ تو سیاستدان مئے باروا ہچ کرتا، ما ہمے گوشی نا کہ نہ، مطلب اگر ما بچاراں پولیٹیکل پارٹی اے، ما سردار نواب ہمے پارٹی پارٹ ہستا نا، اے ڈفرنٹ وہ نے آ، ہر سردار نواب لیکن کوئی نہ کوئی پارٹی سپورٹ آ ایم پی اے کنگا اے کہ آ وت زالبول اے، آ وت سرداریں کہ است موقف ءَ سپورٹ کنگا ایں نندوکاں، لیکن آ جنی آدم کہ روڈ ءِ سرا اتکا، ہمے کہ است چکیں، آ احتجاج کنگا ایں، لیکن آ فیمیل کہ شما گوشگا یک ریپریزنٹیٹیو اے، لیکن آ کہ است آئرا ہم گوشگا کہ تو شر نہ کنگا ئے۔ بچار آئی توکا یکے، شمئے گپے کمے ما پکنی کہ واقعی بلوچستان آ دنیا ءِ توکا واحد ہستیں کہ جنین درتگاں وتی گسے مردمانی تحفظ ءِ واسطہ۔ اے جو مسنگ پرسن ایشانی واسطہ کہ ایک مزنیں مارچ بوتا، اے دنیا ءِ تاریخ ءِ توکا یک منی خیال ءَ یک مزنیں تاریخ ہستیں کہ ما جنین آدم درتگاں وتی مردانی حقوق ءِ واسطہ، ایشانی تحفظ ءِ واسطہ۔ صحیح ہے، لیکن آیا بلوچستان اے ٹائم اے پوزیشن ہستیں، اے تو ہرچی کہ ادا فیمیل اتکگاں اسمبلی ءَ، اے تو چٹ والا نا، اے تو کانٹیسٹ نہ کرتا۔ آیا اے بلوچستان ءِ توکا گنجائش ہستے کہ یک جنی آدم، یک سردارے، نوابے، اگہ تو قبائلی علاقہ بلے کوئٹہ شہر ءِ توکا اوپن کنٹیسٹ کرت کاں؟ انو شما ندیستا؟ یکے ریسنٹ واقعہ بوتا، سردار صاحب ءِ گوما یک جنک اوشتاتا اور آئی ءَ سوال کرتا۔ اے وہ ریسنٹ ہستیں۔ گپ ما پدا ہمے بگوشی، ہمکا کانفیڈنس، ہمکا کوالیفیکیشن مئے کرا استیں، آ ریسٹ آف پاکستان ءَ نیستیں۔ مگر ما اگر اوشتی سردار ءِ دیما یا کوئی پولیٹیکل پارٹی ءِ دیما اور ما اے گوشی کہ شما ہچ نہ کرتا، تو بدل، مطلب ہما گوشاں نا اردو ءِ توکا۔ Thank you Tania be be, thank you, تئی باز منتوار، تو پروگرام ءَ مارا گوں ہمراہداری کرتا۔ پروفیسر صاحب، تانیہ بی بی گوشگا انتہائی کانفیڈنٹ ہے، گوشگا کہ مطلب اے مطلب صورتحال ما کہ است چینج کرت کناں، ما دیما آت کناں، بلے پدا ہو کنٹراڈکشن یک چا کہ مطلب اپرچونٹی رسگا نہ، اپرچونٹی بہ بی، مطلب ما، مطلب اے سوسائٹی آ دیما آرت کناں، یعنی آ ہما اسٹف ءِ بابت ہو گپ جنگ ءَ، چونکہ فرض کن بولان میڈیکل کالج ءَ چہ ڈاکٹر فارغ بیاں یا ماسٹرز کناں اسٹوڈنٹ فارغ بیاں، پدا ہو ایشانی اپروچ ہما لمیٹڈ بی پدا۔ من دوبارہ ہمیں گپ کناں آصف جان کہ ما ادا سو کالڈ کہ لبرل جوڑ بوتگاں، ہما کہ ویمن رائٹس ءَ کاں، وتی لوگا ہما وتی کہ استے فیمیل ءَ یک نہ دیگا ایں، آئرا موقع نہ دیگا ایں، ہما دگرا گوشگا ایں۔ ہما پرچے آئرا بحیثیت انسان آئی حقوق استیں، آئی رائٹس ایں، آئی زند گوازینگ ایں، آئی وانگ ءِ فیصلہ ایں، آئی زندگی ءِ فیصلہ ایں۔ ادا تو حالت ایش ایں کہ یک جنی آدم اگر در کئیت بازار ءَ یا یونیورسٹی ءَ، درا مرد آئرا چارگ ءَ ایں۔ اے ہم تو ظاہر ہے یک ٹارچر ءِ شکل ایں۔ ٹھیک ہے نا؟ دگہ باز یعنی مطلب، تئی مطلب ایش ایں کہ جنی آدم آرا مئی سوسائٹی مطلب مختلف پہلو ءَ چاری تے، آئی آرا یک لمیٹڈ اسکوپ ءَ گوں چاری، مطلب جوڑ بوتگاں۔ اے سوسائٹی ءِ توکا مطلب جنی آدم معلوم، ہم انچو معلوم بی دگہ مخلوق، خلائی مخلوق ایں۔ یا ما نہ دیستگوں۔ اے فرض کن، مئی لوگانی حساب اگر ما کانسیپٹ بچاراں، مطلب مئی مات، مئی گوار، فرض کن مئی لوگی ہرچی کہ ہستاں نا، اے و مئی واسطہ مئی پیمیں مخلوق ہے۔ بقیہ مخلوق کہ استے آ دگہ مخلوق ہے نا۔ یعنی مطلب ایش ایں کہ انسانی کانسیپٹ بنیادی طور نہ ہے۔ پیشا ہیومن ڈٹرمنیشن بہ بی، رندا پدا کہ استے ایز اے ہیومن بینگ ریکگنائز کنگ بہ بی۔ بلے ادا بچار فرض کن اگر ہیومن بینگ کنسیڈر کنگ کوشش، اگر اے کوشش بکناں نا، پدا ہم تئی دوہیں اسکول آف تھاٹ مختلف انداز ءَ انٹرپریٹ کنگا ایں۔ یعنی یکے مخلوق تئی سوشل میڈیا تو باز گندگ ایں، یکے تئی کانسیپٹ آ گئے کہ غیرت ءِ مسئلہ ایں، دومی کانسیپٹ آ گئے کہ مذہب ءِ مسئلہ ایں۔ صحیح ہے؟ اچھا، مطلب غیرت و مذہب ءَ گوں کنیکٹ کنگا ایں، حالانکہ دوہیں کانسیپٹ کہ آ نہ غیرت ءَ زانی، نہ مذہب ءَ زانی۔ مطلب ہاں دوہیں، ہاں وتی کہ استے، وتی انٹرپریٹیشن ءَ کہ استے امپوز کنگا ایں غیرت ءِ نام ءِ سرا، اور وتی انٹرپریٹیشن امپوز کنگا ایں، مطلب مذہب ءِ نام ءِ سرا۔ افسوس چے بوگا کہ خلیل ہرچی کہ کرتا، آ تو واقعی شیمفل ہے۔ منا اے حیرانگی بوگا کہ بلوچ مردم وتی کہ استے سوشل میڈیا ءِ سرا آئرا سپورٹ کنگا ایں۔ اے منی سمجھ ءَ نہ آئیگا ایں کہ کجام غیرت ایں؟ زاہ دیگ کجام غیرت ایں؟ ہر کس کہ بہ بی۔ تو شائستگی ءَ بر، مطلب تو یک رائٹر ئے، تو سوسائٹی ءَ جوڑ کنگا ئے، تو کہ زاہ دئے۔ یاسمین مغل صاحبہ مارا گوں لائن سرا ایں، عورت فاؤنڈیشن ایں، میرے سوشل ایکٹیوسٹ ایں اور نمائندہ ایں، آئی گوں حال احوال کناں۔ بی بی یاسمین، السلام علیکم۔ یاسمین مغل صاحبہ، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ پروگرام میں خوش آمدید کہتے ہیں آپ کو۔ جیسے کہ آپ جانتے ہیں کہ ہر سال وومن ڈے 8 مارچ کو منایا جاتا ہے، لیکن اس مرتبہ ایک کنفیوز صورتحال پیدا ہو گئی، یعنی ایک نریٹو یہ آ گیا کہ میرا جسم میری مرضی، اس کو صرف دو چیزوں کے ساتھ منسوب کیا جا رہا ہے، ایک غیرت کے ساتھ، ایک مذہبی طور پر۔ آپ کیا سمجھتے ہیں کہ اس کا بیسک انٹرپریٹیشن کیا ہے ہماری معاشرتی زندگی میں؟ دیکھیں، اول تو ہمیں اپنے اس طرح کے نعروں کو یا اس طرح کے الفاظوں کا چناؤ جو ہے، جی۔ وہ اپنی گراؤنڈ ریئلٹی پہ لینا چاہیے۔ جی۔ کچھ سوسائٹیز میں یہ فٹ ہو جاتا ہے، لیکن ہماری بلوچستان جیسی سوسائٹی میں اس کا نام لینا تھوڑا سا ایسا ہی ہے جیسے آپ نے بتایا ہے۔ جی۔ تو اس کی انٹرپریٹیشن ویسے اگر کر دی جائے تو پھر یہ سمجھا جاتا ہے کہ انٹرپریٹیشن کرنے والا بھی پتہ نہیں اس کے ساتھ کا ہے یا اس کے ساتھ کا نہیں ہے۔ جی۔ لیکن یہ ہے کہ اس کا مطلب صرف مجھے ایک ہی بات سمجھ آتی ہے کہ اگر خاتون کے حوالے سے بات کی جائے کہ خاتون اپنی مرضی سے اپنی زندگی گزارنا چاہتی ہے۔ جی۔ تو خاتون کا مقصد بچے پیدا کرنا لیا جاتا ہے، جس طرح ہماری سوسائٹی میں کہ بچے کی پرورش کرتی ہے یا اس کو پیدا بی بی، آپ کی بات درست ہے، لیکن یہ مسئلہ بلوچستان سے نہیں اٹھا ہے، ان لوگوں کی طرف سے اٹھا ہے جو خود کو سویلائزڈ کہتے ہیں، پڑھا لکھا کہتے ہیں۔ جی، ہمیں اردو آتی ہے، بلوچ تو پہاڑوں میں رہتے ہیں، جاہل ہے، گنوار ہیں۔ بلوچستان میں تو ایسی بات نہیں ہوئی ہے۔ اور المیہ یہ ہے کہ جو بلوچستان کا ریئل مسئلہ ہے، جو ماؤں کا مسئلہ ہے، جو یہاں کی خواتین کا ہے، اس کے حوالے سے یا نہ یہاں کوئی بات ہوئی، نہ کوئی تقریب ہوئی، اور وہ دکھاوے کے لیے ہوتا ہے۔ لیکن آج تک وہ جو بلوچ خواتین ہیں یا یہاں کے جو لوگ ہیں، ان کی بات تو کوئی نہیں کر رہا ہے۔ وہ فیمینزم کو بھی درآمد کر کے ہم پر مسلط کر رہے ہیں۔ جی، جی۔ یہاں کی بات کیوں نہیں ہو رہی؟ جی، آپ بالکل صحیح کہہ رہے ہیں، بلکہ جیسے عورت فاؤنڈیشن ہمارا جو ادارہ ہے، ہم تو ایک دن منانے کے اس پہ یقین نہیں رکھتے، ہم تو ڈیلی کام کرنے کے اس موقف پہ ہیں۔ جیسے خاتون کی تعلیم ہے، اس کے تعلیم کے موقع ہونے چاہیے، ان کے روزگار کے لیے ہمیں کام کرنا ہے، ان کی معاشی ترقی کے لیے پہ بات کرنی ہے۔ اور اگر ہماری سوسائٹی میں خواتین اب نکل رہی ہیں باہر، کالجز میں، یونیورسٹیز میں، آفسز میں، اور ہو جاتا ہے، تو اس کے لیے ہمارے پاس قانون موجود آ گئے ہیں۔ لیکن بی بی، یہاں پر پہلے نہیں تھے ایسے۔ کچھ ایسے واقعات بلوچستان میں ہوئے جو نہ یہاں کی روایات میں ہیں اور باعث شرم واقعات تھیں، لیکن اس پر یہ جو نام نہاد سول سوسائٹی ہے، اس نے ان حقیقی مسائل پر کیوں بات نہیں؟ کیا وہ وہاں پر جلتے ہیں؟ جی بالکل، یہی المیہ ہے، سوچنے کی بات ہے، آپ بالکل صحیح کہہ رہے ہیں۔ اب انہوں نے نہیں بات کی، یہ تو ان کو پتہ ہے، لیکن نہیں، میں بلوچستان کے پرسپیکٹو کے جو ہمارے خواتین کے مسئلے ہیں، ان کی گرفتاریاں ہوئیں، پہلی مرتبہ تاریخ میں کہ بلوچ ماؤں کو گرفتار کیا گیا اور کچھ اس طرح کی شرمناک، لیکن سول سوسائٹی کہاں تھی؟ کہاں ہے؟ ہیلو، آپ کی آواز ان پر کیوں بات نہیں کرتی ہے؟ ہیلو۔ جی۔ ہیلو، آپ کی آواز بہت دور ہو گئی تھی، پھر سے ریپیٹ کر دیجیے گا سر آپ۔ میں نے کہا جو بلوچ ماؤں کا مسئلہ ہے، اس پر سول سوسائٹی کیوں خاموش ہے؟ کیا پر جلتے ہیں؟ جی، مجھے بھی کچھ ایسا ہی لگتا ہے کہ سول سوسائٹی جو ہے، وہ تھوڑا سا شاید سینیریو ایسا ہے کہ اس پہ بات کرنے سے تھوڑا ڈرتی ہے، لیکن ہمیں تو پاکستان کے تمام شہریوں کو پاکستان کا شہری سمجھ کے برابر کے حقوق دینے چاہیے، نہ ہی انہیں یاسمین بی بی، بہت شکریہ، آپ کے ٹائم دینے کا بہت شکریہ۔ آپ کا موقف آ گیا۔ گپ ایش ایں کہ سول سوسائٹی ءِ وتی ظاہر ہے یک اسٹرکچر ہے نا، مطلب آ ہم پابند آ۔ سوال ہمیش ایں، پروفیسر صاحب، سوال ہمے ایگزسٹ کنگا ایں کہ آیا اے انجینئرڈ ایں یا سڈن ایں نا؟ نہ، اے تو من سمجھی کہ ادا ہرچی کہ بوتا، ایشی درا روٹس تاریخ توکا موجود ایں۔ تو کہ استے یک سوسائٹی ءَ اظہار رائے آزادی نہ دئے، اے من سمجھی اے نعرہ ہمے ثقافتی گھٹن ءِ نشاندہی اے۔ تو کہ گھٹن پیدا کنے، تو کس ءَ را موقع نہ دئے برے، تو آئی اول کہ گپ بی، آ ہمے وڑ ترند بی۔ پرچے اے ہبر دگہ جاگہ نہ بوگ ءَ؟ ادا اے ترندی وت یک سوالے، وت ایشرا چارگ ءِ ضرورت اے، اے ترندی پرچے اتکا؟ تو من اے سمجھی کہ ادا کجام ثقافتی گھٹن اے، آئی وجہ ایں کہ نوں اے وڑے ہبر بی، شاید ایشی دیما ہبر روت اے۔ پرچے؟ تئی دل ءِ توکا ہرچی موجود اے، لیکن تو گوشت نہ کنے۔ ترا یک موقع رسی تو ظاہر ہے تئی تو استدلال بنیاد گپ نہ کنے، تو وتی یعنی تئی مطلب ایش ایں کہ مطلب ہر مردم ذہن ءَ ایش ایں کہ اگر ما اے گپا کناں تو مئی روایتانی وائلیشن بی، مئی سوسائٹی ءِ وائلیشن بی، ما کہ استیں معیوب سمجھگ باں۔ راست نہ گوشاں۔ راست نہ گوشاں، او کہ استیں منافقتی حد تک استیں کہ ما وتی حد تک لبرل آں، بلکہ دومی حد تک لبرل ما بالکل نہ آں۔ یعنی وتی فیملی بابت ہم لبرل نہ آں۔ تو بجائے نعرہ نہ کنڈم کنگ یا تاویل کنگ بجائے اے بچار کہ نعرہ پرچے اتکا؟ اے بنیادی سبب کجا؟ آیا ثقافتی گٹانی توکا موجود ہے؟ آیا کہ تو کہ کجام سوسائٹی کریٹ کرتا، ادا یک مردم وتی اظہار کرت نہ کن، تو آئی اولی اظہار چی بی؟ ہمیں وڑ بی نا۔ تو بچار۔ زرگل بلوچ تربت چہ مارا گوں لائن سرا ہے۔ بی بی زرگل، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ پروگرام ما شمارا وشات گوشاں، مرچی مئے پروگرام وومن ڈے بابت ہے، خصوصاً وومن رائٹس آنی بابت ہے۔ چونکہ یک نریٹیو دیما آتا کہ منی جسم منی مرضی، اور ایشی ءَ دو کانسیپٹ دیگ بوگا، یک غیرت ہے، دومی کہ استیں مذہب ہے۔ شما چے محسوس کنے کہ مئی جنی آدم ءِ چے محرومیاں، چے مجبوریاں، چے ضروریات اور چے ڈیمانڈز اور کجا رائٹس آنی وائلیشن بوگا ہیں؟ یک بری ما شمارا باز باز منتواراں کہ شما منا لائن ءَ زرتا و ما کلیں بلوچ راج ءَ وومن ڈے مبارک باد ہم پیش کناں۔ دومی کہ مئے رائٹس استاں، اے دوئیں پہلو ما چاریں کہ منی جسم منی مرضی، اے دو مطلب دیگا ایں۔ یک ایشی کہ آئی ءَ زبردستی کسانی عمرا سور دیگ، آئی مرضی خلاف ءَ شتا۔ تو اے منی جسم منی مرضی یک نعرے، منی نظریہ مقصد مطلب ہمیشی۔ دومی آ دومی پہلو ءَ کہ غلطیں نظرہ برگا انت، جو آ قابل قبول نہیں بلوچ معاشرہ توکا۔ من آئی ءِ بالکل حمایت نہ کناں کہ بلوچ معاشرہ توکا منی خیال ءَ اے گپ مارا و مئے کلچر ءَ سوٹ نہ کن۔ اور دومی تی گپ اش ہے کہ بلوچانی جو رائٹس استاں، من گوشاں معاشی، مالی و سیاسی کے پڑا مارا رائٹس دیگ نہ باں۔ اسمبلی توکا مئے سیٹس سک لمیٹڈ ہے، یکی یا دو یا نیستاں۔ و بازیں پڑا مارا گوش دارگ نہ بی، مارا جب تک سیاسی امپاورمنٹ نہ رسی، منی خیالا یک جنینے وتی جیڑہ و مسئلہ و رائٹس آنی سرا گپ جت کت نہ کنتے و بلکہ آ نزانتے ہم۔ اور نزانگ ہما شرطیں کہ مئے بلوچستان ءِ پڑا بچار کہ جنکانی اسکول چچو کم آ، جنکانی وانگجاہ چچو کم آ۔ بلے زرگل بی بی، یک گپے، ہر چیزے واسطہ یک سٹرگل کنگ ضروری ہے۔ 8 مارچ روچا بلوچستان ءَ چون مئی جنی آدمانی چونیں خاصیں ترتیبے پروگرام دیما نیاتگاں کہ ما گوشگاں فرض کن، ما یک مثال دیاں، بولان میڈیکل کالج ءَ چہ ہر سال کہ استیں مئی جنی آدم فارغ باں، سوسائٹی ءَ ماسٹرز کناں، مختلف یونیورسٹیز ءَ چی، ملک ءِ مختلف یونیورسٹیز ءَ وانگاں، بلے آ کنٹریبیوشن سوسائٹی توکا گندگ بوگا نہ۔ آیا یہ مئی جنی آدمانی وتی کمزوری ہیں یا شما محسوس کنے کہ سوسائٹی باؤنڈ کرتا ہے؟ من گوشاں واجہ دوئیں نیمگانی مسئلہ و جیڑہ ہستاں۔ یکے ایشیں کہ مارا بازیں جاگہاں کہ استاں وومن کوٹہ ہم باز پشتا دور داتا۔ مئے کوٹہ ہم ہر پوسٹ انی توکا سک کم ہے، وومن انی خاص طور پر۔ اگر یک پوسٹ توکا کوٹہ دیگ بی تو پوری بلوچستان کمپیٹ کنگے واسطہ یک سیٹ یا دو سیٹ ہے۔ پوری بلوچستان ءِ وومن انی یک سیٹ دو سیٹ منی ہیالا نیستی برابر روتے۔ اور دومی نیمگا بازیں دمگ استن کہ اودے بلے بی بی، ما شمارا یک چیز جست کنگ لوٹاں کہ فرض کن اے ٹائما شما درست وانندہ و مارا گوں بازیں صدانی حسابا، بلکہ اگر ما غلط نہ ہزارانی حسابا وانندہ جنی آدم استاں، پولیٹیکل موبلائزیشن ءَ چیا پہ درہاگا نہ آئیں؟ پولیٹیکل موبلائزیشن ءَ ایشیں کہ مارا، من ہمے سمجھاں کہ اے سوسائٹی کس ءَ را جاگہ نہ دنت۔ تو فیمیل ہمے شاید لوٹی کہ من کمو مظلومی ذاتی ءَ چہ تعلق داراں، گڑا منا بلکیں کسے جاگہ دنتی، گڑا من اے پڑا کاہاں۔ من پرسنلی ہمے ادا یک سوال دگہ پیدا بی، آیا زار روس کس ءَ را اجازت داتا کہ کئیت آئی بادشاہت ءَ ختم کنت؟ نہ، بالکل کس ءَ اجازت نہ داتا کہ جہد کرتا تو پرشتا نا۔ ادا اما چاراں کہ سیاہ فام اے وڑے جنی آدم بوتا، امریکہ تاریخ بدل کرتا۔ تو اے تو اسٹرگل درانی ہے، تئی ہم اسٹرگل ہے، ہمیں ہم اسٹرگل ہے۔ آ کہ استے ڈسکریمنیشن ختم بی، اے منی خیال ملازمت آنی مسئلہ نہیں۔ بنیادی مسئلہ ایش انت کہ آیا اما جنی آدم ءَ انسان حیثیت ءَ قبول کرتا نہ کرتا، یا اما ڈسکریمنیشن تننگی کنگا ہے، وتی لوگا کنگا ہے، وتی فیملی ءَ کنگا ہے۔ آیا جنی آدم بلوچستان توکا ظاہر ہے یک دگری سوسائٹی ہے، باز چیز اپلیکیبل ہم نیا۔ بلوچستان بلوچ ویمن اصل بنیادی مسئلہ چی؟ باز مسئلہ ہستن کہ ما یکی و ڈبل مائنڈڈ جوڑ بوتگیں، ما دگرے کلچر ءَ وتی سرا مرج کنگ لوٹیں، آ ڈائریکٹ مرج نہ بی، آئی واسطہ یک سفر ترا طے کنگی، آ یک اسٹرگل کنگی۔ دگرے کلچر تئی کرا آسانی سر نیتیں، تئی وتی الگ کلچرے، تئی وتی مسئلہ و جیڑہاں، تئی وتی رائٹس آں، آئی رائٹس آں چہ تو بالکل دور ہے۔ تو من گوشاں کہ بلوچستان ءِ مسئلہ یا کہ آئی جنینانی مسئلہ چو باقی ہند و دمگانی جنینانی مسئلہ چہ باز مختلف آں۔ مئے کلچر روایات دگراں و دگہ قومے دگراں۔ جب تک ما کلچر بیریئرز آنی توکا وتی ہستاں، وتی رائٹس آں وت مزانیں، گڑا ما آہانا اچیو کت نہ کنیں کہ آ مئے گولز آں۔ بلے بی بی، یک سوال ادا پیدا بی، مرچی گلوبلائزیشن ءِ دور ہے، ادا ظاہر ہے مختلف کلچر ہستاں، لیکن چون اے وسیع پیمانہ ہم کلچر کہ استے اہمیت نہ داری نا، ما گوشاں گلوبل پارٹیسپیشن ءِ واسطہ آخر چیزے ضرورت ہستاں، شما بحیثیت جن آدم چے محسوس کنے، مطلب چے ڈٹرمنیشن ءِ ضرورت ہے؟ من گوشاں امپاورمنٹ ءِ ضرورت ایں، ایجوکیشن ءِ ضرورت ایں۔ مئے بلوچستان ءِ توکا طبقہ آں کہ بچارے تننگا جنکانی، ما ہمے گپ آتاں کہ اسکولاں بچار ترا وت اندازہ کے کہ ایجوکیشن کجا سر ایں جنکانی حوالہ۔ پدا ایشانی اپ گریڈ و مڈل و ہائی، کالج و یونیورسٹی آں بچار۔ پدا ایشانی تعداد ءَ بچار کہ یونیورسٹی ءِ توکا تعداد چنچکیں جنی آدمانی و پدا چنچو سروس لائن ءَ پیداک آں۔ اے بازیں جیڑہ ہستاں کہ مارا باز جاگہ ءَ چہ چارگ لوٹنت۔ تو من گوشاں کہ یک بری امپاور کنگ بہ باں، ایجوکیشن بی بی، ادا یک بلوچ راج ءِ توکا شیرزال جنی آدم ءِ تصور ہم موجود ہیں۔ تو اے وڑ باز مثال ہستیں کہ ہما شیرزال بوتا اور آ کہ ہستے باز جدوجہد ہم کرتا، اے تو نوں کہ حالانکہ واقعی ایجوکیشن ہم نہ بوتا۔ نوں من اجاڑی ءِ نام گیرام کنگا ہوں کہ آ کہ ہستے درا ہمے توکا مارچانی گو ہوار بوتا اور ایکسیڈنٹ توکا فوت بوتا۔ آئی مثال یک روشن مثال ودود ہما صاحب ءِ ماس۔ آؤ۔ جو۔ آ اجاڑی یہ کہ ہستے ہما پرچے مثال نہ دیاں۔ آ وانندہ نہ بوتا، آ بی ایم سی ڈگری نہ بوتا، انجینئر نہ بوتا، جی۔ لیکن ہر جاگہ اجاڑی موجود بوتا۔ تو پرچے ہما اے رول ماڈل آں گیرام کرتگوں؟ بالکل، مارا اے رول ماڈلز دیما زورگی روگی ءَ۔ مرچی اگاں ما بچاریں، مئے کرا ہر وڑیں مثال ہستیں۔ مئے باقی جو ہند و دمگاں بچار، لیلا خالد ءِ مثال ءَ بزور کہ بلوچ سوسائٹی ءِ توکا جنینانی توکا چچو طاقتور و آئی مثال ہستاں۔ رابعہ خضداری ءَ بچار، مہناز ءَ بچار، آ ہرچ پڑا و ہرچ جنگ ءِ میدان ءَ وتی مردیں آدمانی گوما شیر زالی ءِ وڑا آہاں ہمراہداری کتا۔ ما آنی مثالاں و آنی کردا بیال کت نہ کنیں۔ واقعی آ وہدا ایجوکیشن نہ بوتا، بلے آ وہدا دنیا اے رنگا باز، باز منتوار بی بی، تئی باز منتواراں، تو مارا گوں راہ ہمداری کو پروگرام ءَ۔ جی، جی۔ پروفیسر صاحب، کہ زرگل ءِ کانسیپٹ کلیئر ہے بنیادی طور ءَ، لیکن سوال ایش انت کہ سوسائٹی ءَ ما سمجھاں کہ بازیں انچیں نارمز ہستاں کہ سوسائٹی مطلب سپورٹیو نہ ہے نا، مختلف گپاں، مختلف رواجاں، مختلف پریکٹسز کہ بوتگ انت نا، پمیشی ءَ چونکہ ہا گوشگا کہ مخلوق اے ٹائم ءَ تک مئی جن آدم وترا مظلوم سمجھی۔ نوں اے مظلومیت ءِ کانسیپٹ ءَ چہ در کنگ لوٹاں، مخلوق اگر مظلومیت ءِ کانسیپٹ ءَ چہ در کاہاں، گڑا کم از کم مطلب ون اسٹیپ دیما شت کناں نا۔ نوں اگر مظلومیت ءِ کانسیپٹ بھی آئی ءَ را اے ذمہ داری دیگ بھی کہ تئی بنیادی کانسیپٹ یک ہاؤس وائف ءِ کانسیپٹ ہے، و تو کسے لوگ ءِ تہا سروسز دے، چونکہ بعضی جاگہاں بچار ما اے نہ لوٹاں کہ بعضی چیز، مطلب ہما آرتھوڈکشن چیزاں کہ آ کاہاں کہ جی تئی اے پریکٹس ہے، تئی اے ذمہ داری ہے، یعنی ادا انسان ءِ بنیاد ءَ کستے معاملات سپیسیفائی کنگ بوگا نہ آں، ادا کستے صنف ءِ بنیاد، یعنی جینڈر ءِ بنیاد ءَ سپیسیفائی کنگ بوگا۔ نوں دنیا ءِ توکا بازیں مثال استاں کہ اودا جنی آدمانی جنگانی توکا کردار بوتا ہے، مطلب ہما کار کہ آ طاقت لوٹاں، اودا ایشانی کنٹریبیوشن بوتا ہے۔ ماڈرن مطلب ہسٹری بلوچی بچار۔ اے درائیں چیز استاں، بلے چونکہ اے صنفی تفریق، چونکہ جینڈر سینسیٹائزیشن ہے نا، کہ آ گوشاں کہ مطلب یک نیمگا یک جنی آدم